رم جی کر نگاہ غوث اعظم دستگیر غوث اعظم دستگیر جاؤ جاؤ کرم جی کر نگاہ غوث اعظم دستگیر غوث اعظم دستگیر تو کیا واسطہ سب چو کرم جی کر نگاہ کرم جی کر نگاہ غوث اعظم دستگیر غوث اعظم دستگیر بارداد تو بدھندو فریاد تو بدھندو فریاد تو ویٹھو بغداد تو بدھندو فریاد تو بدھندو فریاد تو غوث پاک سرکار جو فرمانا ماں مچھے مجھو مرید مغرب میں ہو جے سبحان اللہ اگر انہوں کے تکلیف تھے بغداد منہ کرے ست قدم ڑا کھڑی کے سڈ کرے نہ پوچاں تو وہ مجھے دستگیری نہ چوے نواب شاہ جے ویجو جی گال بنایا تھا کہ ایکڑو وانیو ہوئے سی کملا انہی جو کہیں گوٹ وارا نے قرض رہ جی گھنو ٹائم تھی وہ نہ آئے ہوگا پٹائیں دے بدایا انہیں جو دھانی ماں پان گوٹ تھو گیا سی جنہیں انہیں جے گوٹ میں سویر سا فجر سا جی نہ تھو مانو چس بابا ہتے امیرن جا وڈیرن جا کتا ہے کھائی ویندا نچ جائے ہڑے ہڑے آئے تے کتا تو کے مارے ویندا انہی چودا مکھے چھو ماری دا ماں تا غوث جو مرید ہاں سبحان اللہ سیٹ ہوئے وانیو ہوئے بدھائے پہ جنہیں میں ہوتے ویم تواقعی نٹم تبا کتا چندا پر وٹی سپیٹ میں چندا جنہیں جو مجھے ویجو آیا مارو گچیے میں جی غوث پاک نے موں کرے ماں چم سونا ماں تا تجھے مرید ہے ماں انہیں جو چھا بھی گاڑی ہوا چون تھا اسان جي کڈ سبحان اللہ سبحان اللہ کڈ ويم تو سيدو مکي اوتا کي وٺي ويا سبحان اللہ سبحان اللہ امير اوتي بي ريو مکي چال بدھ بھلا تو ننڍڙي لا هنن کي پاليو هو چا يار سا ڪهڙي ڳالهه ڪئي چا چند سئي چي بابا هي تو خون وار تو کي کي چڙيو ٿا چي سئي جي ڪا بيچي ۾ باندڙو پائي هنن کي ٻڌايو ته مان هو سڄو ڪري ٿا سبحان اللہ کرم جی کر نگاہ غوث اعظم دستگیر غوث اعظم دستگیر شاعر بلند چویں ہاں تو تھوڑو بدھایا کرم جی کر نگاہ غوث اعظم دستگیر غوث اعظم دستگیر تو کے آواز تو بغداد تو بدھندو فریاد تو بدھندو فریاد تو کہنجے گھر جی بھت تے اگر کہاں وچے ان کے گنہول دیکھائے ہو تب بھجی ویندو چھا چو اچھی آواز
पर कुत्तो अगर घर में घिड़ी अचे उनके डंडो देखायो तो भरी रहंदो शैतानी अगर तुझे वे जो अचे लाल पड़ो तो भजी वेंदो सामोचे नारो घोष जो लगायो फरियाद तू सुन तो आ फरियाद तू पुत तो आ फरियाद तो के आवास तो ओ पंजतल पाक जो इधर इधर जी दवा शौक हुजे ठीक है